رفعت علی خان صاحب، پاکستان دے ایݙے حالات خراب تھئے کھڑن تے رولا پیا کھڑے۔ کوئی ہور ڳالھ کر، پراں چھوڑ رولے نوں۔ احمد نواز چھینہ سئیں، پاکستان دے اے حالات ݙیکھ کے میݙا دل تاں مونجھا تھیا ودے، میں دل کوں کیا آکھاں؟ دلا مونجھا نہ تھی، گھٹ صبر دے توں پی۔ اپݨے سوہݨے پاکستان دے اے حالات ݙیکھ کے میݙے تاں سیاستدانیں توں امیداں ہی ختم تھی ڳئن۔ اللہ سوہݨے تے رکھ کے امیداں توں جی۔ باسط نعیمی سئیں، پاکستان دے اے حالات ݙیکھ کے تساں عمران خان کوں کیا آکھݨا چاہندے ہو؟ میں تیرے قربان ماہی میرے۔ طارق سیال سئیں، تساں اڄ میکوں کیویں یاد کیتے تے میکوں کیا آکھݨا چاہندے ہو؟ اساں پکے ضدی اتے اڑ ڳئے ہیں۔ ہاں، تساں کیڑھی ضد تے اڑ ڳئے ہو؟ میکوں ݙسو ہاں طارق سیال سئیں۔ خان نال پکے پکے کھڑ ڳئے ہیں۔ ہاں، افشاں زیبی، میکوں تساں اے ݙسو کہ تساں ایں مشکل ٹائم دے وچ عمران خان کوں کیا آکھݨا چاہندے ہو؟ اساں ساتھ نبھاݨا اے۔ تساں عمران خان دا کتنا ساتھ نبھیسو افشاں زیبی، تے عمران خان واسطے کیا کیا کر سڳدے ہو؟ بھاویں سر دی بازی لڳ جاوے۔ قمر شاہ پوریا، تساں عمران خان کوں سپورٹ تاں کریندے وے، کہیں موڑ تے عمران خان کوں تساں چھوڑ تاں نہ ݙیسو؟ غصہ نہ سمجھے جناب جی۔ نہیں، نہیں، قمر شاہ پوریا، میں غصہ نہیں کریندی، میکوں ݙس عمران خان تیݙے واسطے کتنا اہم ہے؟ میرے دلے دی اے کمزوری اے۔ اعجاز رئیس سئیں، تساں کیکوں سپورٹ کریندے ہو تے تہاݙا لیڈر کون ہے؟ میرا کپتان ہے۔ تہاݙا کپتان اعجاز رئیس سئیں، تہاکوں کتنی امید ہے، تہاݙے واسطے کیڑھا چنڳا کم کریسی؟ میرا کپتان میری عزت بڑھائے گا۔ ذیشان روکھڑی سئیں، تساں اڄ کل کیکوں سپورٹ کریندے ہو تے تساں اڄ کل کیندے دیوانے ہو؟ ہم دیوانے عمران کے۔ ذیشان روکھڑی سئیں، اڄ کل ہر پاسے چرچے کیڑھے لیڈر دے زیادہ ہن؟ ہیں چرچے اپنے خان کے۔ ماجد بغدادی سئیں، پاکستان دے اے حالات ݙیکھ کے تساں نوجوانیں کوں کیا آکھݨا چاہندے ہو؟ جاڳو جاڳو اے جوانو۔ طاہر روکھڑی سئیں، تہاکوں پتہ ہے عمران خان کیڑھے شہر دا رہوݨ والا ہے؟ میرا ڈھول سوہݨا شہر میانوالی دا۔ شہزاد زخمی، عمران خان چورے نال حالے وی لڑدا ودے، توں عمران خان کوں کیا آہدیں؟ توں آخری ہے ڈھولا۔ افشاں زیبی جی، اڄ کل تساں کیکوں سپورٹ کریندے ہو تے تہاݙا لیڈر کون ہے؟ لیڈر ہمارا خان ہے، انصاف کی پہچان ہے۔ افشاں زیبی جی، میکوں اپݨے لیڈر the نعرہ تاں سݨاؤ، تساں اپݨے لیڈر the نعرہ کیویں لیندے رہندے ہو، سݨاؤ ہاں ذرا۔ یہ عمران ہے سب کی جان۔ یاسر نیازی سئیں، ول الیکشن تھیندے پئن، تہاکوں کیا لڳدے ایں دفعہ کون جتیسی؟ آئی، آئی، پی